روزے قبول کرے اللہ۔ میݙے سوہݨے یار کوں، من بھاندے من ٹھار کوں، آکھے دل دلدار دا ہووی عید مبارک۔ السلام علیکم ویورز، میں جاوید سولنگی، تساں ݙیکھدے پئے یوٹیوب چینل جاوید سولنگی دیسی ولاگ۔ تاں دوستو، اڄ عید دا ݙیہاڑا ہے، سب توں پہلے تمام ویورز کوں، تمام لورز کوں، تمام پیارے دوستیں کوں میری طرفوں عید الفطر ڈھیر ڈھیر مبارک۔ تاں دوستو، اڄ دا ساݙا ولاگ ہے جیڑھا ٻہوں دلچسپ ولاگ ہے۔ آؤ تہاکوں ݙکھیندے ہاں کہ اساݙے گاؤں دے وچ، ساݙے دیہات دے وچ، دیہات دیاں عیدیاں کیویں ہوندن تے شہر دیاں عیدیاں کیویں ہوندن۔ تاں آؤ دوستو، اڄ تہاکوں ݙکھیندے ہاں عید دا ݙیہاڑا، عید دے سٹال، عید دا ملن جلن۔ تاں آؤ ڄلدے ہاں اپݨے ولاگ دی طرف۔ نماز روزے قبول کرے اللہ سائیں، عید مبارک۔ ویورز، تاں اے ݙیکھدے پئے ہوسو کہ عید دا سماں ہے، عید دی نماز the time ہے۔ ہݨ اساں عید دی نماز پڑھسوں تے اے ٻاہر the view ہے اساݙے عید گاہ دا، عید گاہ کوٹ کرم خان دا۔ تے تہاکوں ڄل تے اساں اپݨے عید گاہ دا اندر دا جیڑھا ویو ݙکھیسوں۔ تے عید گاہ نماز the time تھی ڳئے۔ اور ہݨ آپاں عید نماز پڑھدے ہیں۔ عید نماز پڑھݨ دے بعد جیڑھا اپݨا دوبارہ ولاگ شروع کروں۔ الله أكبر. الكاملين العارفين وعلماء أمته الراشدين المرشدين علينا معهم يا أرحم الراحمين. الله أكبر، الله أكبر، لا إله إلا إنك أنت السميع العليم، وتب علينا إنك أنت التواب الرحيم. صلى الله تعالى على خير خلقه محمد وعلى آله وأصحابه أجمعين برحمتك يا أرحم الراحمين. عید مبارک۔ عید مبارک۔ السلام علیکم۔ صحیح۔ صحیح، عید مبارک۔ کیا حال ہے؟ خوش طبیعت؟ ویورز، تاں ہیں وقت میں کنے میرے گھر آئے ٻیٹھے میرے کزن، میرے دوست، میرے بھرا جمال دین والے تشریف گھن تے آئن عید دے ݙیہاڑے عیدی مبارکباد ݙیوݨ واسطے، ملک بخت سولنگی صاحب تے ملک نوید سولنگی صاحب اساݙے نال موجود ہن۔ ویورز، آؤ، تہاݙی انہاں نال ملاقات کرویندے ہاں تے گپ شپ وی نال کریندے ہاں۔ انہاں دے نال میرے جیڑھے وݙے بھائی ہن منصور احمد سولنگی، اور تے اوں توں چھوٹے بھائی ہن جیڑھے محمود ثاقب سولنگی، تے میرے چھوٹے چھوٹے بھائی اپݨا اویس ببلو سولنگی، او وی موجود ہن۔ آؤ ویورز، انہاں نال گپ شپ کریندے ہاں تے انہاں نال حال احوال کریندے ہاں۔ السلام علیکم سئیں، مام بخت خان، کیا حال ہے؟ خیریت ہے؟ ٹھیک ہو؟ الحمدللہ، شکر رب دا احسان۔ طبیعت صحت ٹھیک ہے سوہݨا؟ الحمدللہ، اپݨا سݨاؤ، ٹھیک ہو؟ فٹ فاٹ تکڑے؟ الحمدللہ سئیں، کیویں سی سفر، کیویں تہاݙا گزریا جمال دین والی کوٹ کرم خان دا؟ ماشاءاللہ، الحمدللہ، منصور صاحب نے فون کیتا۔ جی، جی۔ اساں تشریف گھن آئے۔ اچھا، ماشاءاللہ۔ اچھا، اسیکوں ݙسیسو، بخت بھائی، کہ اڄ دا جیڑھا عید دا ݙیہاڑا ہے، او تہاݙا کیویں گزرے اور اڳی تے کیویں گزردا پئے؟ انشاءاللہ بہت اچھا گزرے، ماشاءاللہ۔ چلو ماشاءاللہ۔ تے ایندے نال اساݙے کزن موجود ہن، اساݙے بھائی نوید سولنگی صاحب جیڑھے جمال دین والی کنے، او وی انہاں دے نال ہن۔ تے نوید بھائی، السلام علیکم۔ وعلیکم السلام جناب۔ سئیں، کیا حال ہے؟ خیریت ہے؟ ٹھیک ہو؟ اللہ دا کرم احسان، شکر ہے۔ اچھا سئیں، کیا مصروفیت رہ ڳئی ہے عید دے ݙیہاڑے دے وچ؟ اللہ پاک دا ٻہوں احسان ہے سئیں، شکر الحمدللہ۔ میں ٹیلرنگ دا کم کریندا۔ اچھا، اچھا۔ تے پہلے، اوں توں پہلے میں مل دا سیزن لاتے، جیویں ہی فارغ تھیاں، جی، جی۔ اپݨے کم تے توجہ ݙتی، اپݨا کم کیتے، الحمدللہ کم اچھا رہ ڳیا۔ شکر الحمدللہ، اللہ تعالیٰ نے ٻہوں کرم نوازی کیتی ہے۔ ماشاءاللہ سئیں، ماشاءاللہ۔ تہاݙی مہربانی کہ تساں سئیں اسیکوں ملݨ آئے ہو عید دے ݙیہاڑے، اپݨا قیمتی ٹائم کڈھ تے کوٹ کرم خان آئے ہو۔ تاں اساݙے وݙے بھائی منصور سولنگی صاحب وی موجود ہن۔ سئیں، کیا حال ہے؟ خیریت ہے؟ اللہ دا شکر، رب دا احسان ہے۔ اپݨا سݨاؤ، ٹھیک ہو؟ طبیعت ٹھیک ہے؟ شکر الحمدللہ، شکر الحمدللہ۔ سئیں، اڄ دا میرے خیال تہاݙے بچپن دے دوست آئے ٻیٹھن، اڄ دا ݙیہاڑا تہاݙا عید دا تاں بڑا مزیدار گزردا پیا ہوسے۔ الحمدللہ سئیں بڑی خوشی تھئی ہے۔ ماما خالد محمود بخت، نوید بھائی، اے سارے بچپن دے دوست اور پیارے کزن ہن۔ جی، جی۔ جیڑھے انہاں دا میں شکریہ ادا کرینداں کہ اساکوں عید آلے ݙیہاڑے ساکوں عید ملݨ آئن اور انہاں نے اساکوں عزت بخشی ہے۔ تے اڄ دا ݙیہاڑا ساݙے واسطے بہت ہی قیمتی تے بہت اہم ہے، جیندے وچ اساں سارے دوست احباب اساکوں آئن تے اساکوں اس چیز دی بڑی خوشی تھئی ہے۔ ماشاءاللہ سئیں، ماشاءاللہ، ماشاءاللہ، ماشاءاللہ۔ تے نال ہی ساݙے موجود ہن محمود ثاقب سولنگی بھائی، او وی موجود ہن۔ تے انہاں نوں پچھدے ہاں کہ او اڄ جیڑھا سویرے سویرے انہیں عید کیتی ہے اپݨے جیڑھا باس مخدوم صاحبان دے نال، جمال دین والے جیڑھے مخدوم صاحبان ہن، ایم این اے مخدوم مصطفیٰ محمود، ایم این اے مرتضیٰ محمود تے علی محمود سئیں دے کٹھے۔ تاں انہاں نوں پچھدے ہاں کہ تہاݙی جیڑھی سویرے عید نماز تھئی ہے، او کیویں تھئی ہے اور اتھاں دا ماحول کیا ہے؟ السلام علیکم محمود بھائی۔ جی وعلیکم السلام۔ سب توں پہلے تمام دوستیں کوں عید الفطر دے ڈھیر ڈھیر مبارک۔ ماشاءاللہ سئیں ساݙی عید بہت اچھی گزری ہے۔ الحمدللہ میری اے تریجھی عید ہے جیڑھی جمال دین والی شہر دے اندر گزری ہے مخدوم صاحبان دے نال۔ ماشاءاللہ ساݙے جیڑھے باس ہن ایم این اے مخدوم زادہ سید مصطفیٰ محمود صاحب، مخدوم زادہ سید مرتضیٰ محمود صاحب، مخدوم زادہ سید علی محمود صاحب دے نال اساں اتھاں عید گزاری ہسے اور اتھاں بڑا رش ہئی۔ تمام حلقے والے لوگ بڑے خوش ہن سئیں۔ ہیں دفعہ مخدوم سید احمد محمود صاحب آپ عید اتھاں کینی گزاری، آپ ہن انگلینڈ دے اندر۔ تے الحمدللہ اساں بڑے اچھے طریقے نال عید گزاری ہسے۔ میں محمود بھائی ہک چیز ایڈ کریساں کہ احمد محمود سئیں دی تہاکوں کمی تاں محسوس تھئی ہوسے پورے علاقے کوں۔ اے بالکل سئیں، کوئی شک ہے نہیں کہ احمد سئیں دے نال الگ عید ہوندی ہے، لیکن الحمدللہ انہاں دے صاحبزادگان ہن، او وی اچھی ساری عید گزر ڳئی ہے۔ لیکن احمد سئیں دا اتھاں ہوݨا، میں سمجھدا کہ او کہیں نعمت کنے کم نہیں ہوندا، لیکن او خیر اپݨی مصروفیات ہئی انہاں کوں، ٻاہر چلے ڳئے۔ تے انشاءاللہ کل جیڑھے ساݙے صاحبزادگان ہن، او کل ݙوجھے ݙیہاڑے عید دے شوگر مل وچ ٻہسن۔ تمام دوست جیڑھے اپݨے علاقے دے معززین اور عمائدین ہن، انہاں دے نال ملاقات کریسن۔ تے ساݙا اڄ دا ݙیہاڑا ٻہوں ساݙے واسطے اہم ہا، اور ماشاءاللہ سارے دوست کزن خالد محمود بخت صاحب اور نوید شہاب صاحب، اساں انہاں دے وی مشکور ہسے کہ جنہیں ساݙے کنے اتھاں تشریف گھن تے آئے اور انہاں کوں وی عید مبارک تھیوے اور تمام دوستیں کوں۔ مہربانی سر۔ بڑی مہربانی محمود بھائی۔ تے اساݙے نال ہݨ اساݙے چھوٹے بھائی موجود ہن، اویس ببلو۔ اویس ببلو صاحب، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ ٹھیک ہے، الحمدللہ سئیں، تساں سݨاؤ، ٹھیک ہو؟ طبیعت ٹھیک ہے؟ دعا شکر الحمدللہ۔ اچھا سئیں، اے تھوڑا نیڑے تھیو۔ جی سئیں، حکم۔ اچھا سئیں، کوئی ݙسو کہ تہاکوں عید دی خرچی کیڑھے کیڑھے بھائی نے ݙتی ہے؟ الحمدللہ سارے کہیں نہیں ݙتی۔ ویورز، اے تہاݙے نال مذاق کریندا پئے، اے اساں کنے کل دی اپݨیاں خرچیاں مرچیاں گھن چکے اساں کنے۔ میں تاں کوئی سوٹ ݙتن پہلے، کل 1000 روپے گھدی۔ مذاق کریندا پئے۔ مذاق کریندا، ݙسو نا انہاں کوں۔ ݙسیندا پئے۔ انہاں کوں پتہ ہے کہ بھائی سارے ݙیندے، چھوٹا چھوٹا بھائی۔ اچھے بھائی ہیں۔ اچھے بھائی ہیں، ماشاءاللہ۔ بھائی منصور، بھائی جاوید۔ اچھا منصور بھائی نے پچھوں، تساں چوکھی خرچی ݙتی ہے تے کیا عیدی ݙتی ہے چھوٹے بھائی کوں، اویس کوں؟ جو کجھ ساݙا ہے، او سارا کجھ ہیندا ہے۔ نہ سئیں، نہ، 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 انہاں اونکوں عیدی تاں ݙیو نا سئیں، عیدی تاں ضروری ہے، اڄ دا ݙیہاڑا خوشی دا ݙیہاڑا ہے۔ صحیح، میکوں 100 روپے ݙیندے پئے۔ ماما کڈھ ݙے تھی۔ جتنے وی ݙیوݨ ݙیو۔ ماما کڈھ ݙے توں۔ ماما ݙیندا پئے بھائی۔ ماما لیکن دنیا دی 50۔ واہ، واہ، سئیں واہ، واہ، سئیں واہ۔ واپس کرݨے۔ واپس نہیں کرݨے۔ اے ویڈیو دے بعد واپس کرݨے۔ ساݙی طرفوں وی عیدی۔ واہ، سئیں واہ، واہ، سئیں واہ۔ محمود میں کل 1000 روپے جمع کرا ݙتا۔ نہ، اسیں ݙیو، اسیں ݙیو ہݨ۔ 1000 روپے ݙتی ہے عیدی، سوٹ گھن تے۔ اچھا بھئی، ٻیا کوئی ݙیوے نہ ݙیوے تے مہمانیں دی جیب کنے پیسے گھن گھدن سے اساں۔ ہاں۔ تاں ویورز، اڄ دا ساݙا جیڑھا ولاگ ہے، اساں اوندا اتھیں اختتام کریندوں، اینڈ کریندوں۔ امید کرینداں کہ اساݙا جیڑھا ولاگ ہے تہاکوں ٻہوں پسند آمسے، اور اساݙے چینل کوں سبسکرائب کریسو، لائک کریسو تے نال کمنٹ وی کریسو، تاکہ اساݙی آوݨ والی جیڑھی ویڈیو دا نوٹیفکیشن ہے تساں تک پڄدا رہ ونڄے۔ تاں ہݨ اساں مہمانیں کوں کھاݨا کھویسوں، کھاݨا کھاوݨ دے بعد جیڑھا ہے اساں مزید جیڑھا ہے گپ شپ کریسوں۔ تاں اساکوں ݙیسو اجازت، اللہ حافظ۔